ഒരു അമലായി സ്വീകരിച്ച് അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് അതിന്റെ കൂലി തരണമല്ല, ഞങ്ങൾക്ക് ഞങ്ങളുടെ മക്കൾക്കും ആ രീതിയിൽ നടക്കാൻ അല്ലാഹുവിനെ ഓർത്ത് അല്ലാഹുവിനെ സ്മരിച്ച് നടക്കാനുള്ള ഒരു ശക്തി തന്നെ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ ബർക്കത്ത് തന്നെ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മക്കളെ സാലിഹീനോ മുത്തഖീനോ റഹ്മാനെ പഠിച്ചവരെ ഞങ്ങളുടെ കുടുംബത്തിൽ പലരും കെട്ടിക്കാത്തവരുണ്ട് റഹ്മാനെ പഠിച്ചവരെ പലരും കല്യാണം നടക്കാത്തവരുണ്ട് റഹ്മാനെ പലരും അസുഖപ്പെടുന്നവരുണ്ട് റഹ്മാനെ പലരും പുസ്തകങ്ങളുണ്ട് റഹ്മാനെ പല ഞങ്ങൾക്ക് പല ഭാഗത്തുനിന്നും ഉപദ്രവങ്ങളുണ്ട് റഹ്മാനെ ഇതെല്ലാം മാറ്റി തരുന്ന റഹ്മാനെ മാറ്റി തരുന്ന റഹ്മാനെ അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ ഹംദൻ കസീറൻ മുബാറകൻ തയ്യിബൻ ഫീഹി അലാ കുല്ലി ഹാൽ اللهم صل على سيدنا محمد طب القلوب دواءها وعافية الأبدان شفائها ونور الأبصار ضيائها اللهم صل على محمد عبدك ورسولك صل على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على أمة سيدنا محمد صلى الله عليه وسلم اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم اللهم ارحم سيدنا محمد صلى الله عليه وسلم اللهم اجعل ثواب ما قرأناه في القرآن العظيم والعمل اللهم اجعل ثواب ما قرأناه هدية باطلة ورحمة نازلة وبركة شاملة منا إلى رسول محمد صلى الله عليه وسلم وإلى أرواح سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء في الصالحين وإلى أرواح والدينا وأبنائنا وأحبابنا وأساتذتنا من أبينا وخاصة اللهم اجعل قبورنا قبورهم روضة من رياض الجنة قبورنا قبورهم روضة من الإيمان اللهم اغفر له وارحمه واعف عنه وعافهم اللهم اغفر لنا اللهم اغفر لوالدي والمؤمنين المقبول النصر اللهم اغفر لي وارحمني انك تواب غفور اللهم اغفر لي التواب الرحيم اللهم حاسبنا حسابا يسيرا اللهم توفنا عمالنا في طاعتك ومرضاتك ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا عليك توكلنا واليك نبنا اليك المصير لا حول ولا قوة الا بالله العلي العظيم حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير غفرانك ربنا واليك المصير ربنا اصرف عنا عذاب جهنم ان عذابها كان غراما انها ساءت مستقرا ومقاما اللهم انا نعوذ بك من البرص والجذوم والجناب سيد الاسقام اللهم انا نعوذ بك من علم لا ينفع نفس لا تشفع قلب لا يشع نعوذ لا تجامل اللهم انا نعوذ بك من زوال نعمتك تحول عافيتك وجانة نعمتك جميع خلقك يا رب العالمين اللهم انا نعوذ بك من الفقر من عذاب القبر اللهم انا نعوذ بك من الحمل والاسر اللهم انا اسالك علما نافعا ورزقا طيبا وايمانا كاملا اللهم انا اسالك العفو والعافيه في الدين والآخرة اللهم آتنا فيها تقواها وزكها انت خير من زكاها انت وليها مولانا يا رب العالمين ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا اللهم آخر كلامنا عند الموت قولا لا إله